كو مركو حدي باتو جينيسا مسكح هذا تاسو أتكجري يصير نتريشن كو بحنادي فيتامينس كو بحنادي مينرالز كو بحنادي بروتين كو بحنادي فات كو بحنادي كاربس كو بحنادي وحول بقى مسكح هذا كو بحنادي يجير كاجا مطور كاجا جوا كجرو كو بحناي أيات كجرتي السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome back to my YouTube channel again. فرحت أن لسوكو بكرنا أيتها ينا نمركة له ورتينا كسوة مغضة سهلوة صاحبة غاليقة وحن ذكرها اللي قنية مغنى شيء قبضن معلمان ومشغولي وهذا دواعي رأسو قارب ممكن حق وجيقة هنا أكي سينا ومن هنا ماركة معلمان هو يسوبو سنة كلها بير أنقو قرأ هذا مضح ماركة حن دا إلا دواع كوبانا وحن مخلصة دوبين أنوي هذا وصلاتي سهلوة صاحبة غاليقة مغال كان ما توحوي هاي maxaa dhacaayo hadii aad miisaanka aad u dhimisay si dhaqso ah ama hadii aad miisaanka saga dhintid si dhaqso ah tusaale ahaan bil ayaad waxaad ku dhimisay 10 kilo 15 kilo 8 kilo wixii lamid aad u dhimisay yaani miisaan badan ah hal bil gudaha ka dhacay so dhibaato nuucee ayay leedahay miisaanka markii aad dhaqso iska dhintid caafimaad ahaan sanbu fiican tahay inaad miisaanka si dhaqso ah iskaga baabi'isid horta marka koobaad قفك بالآن كهدي ميسان كجركي سلوقو تلاقي الميسان كبدنا هدي وسعرين يحي أما أديك النفط هذا يقال ند أدسكو عرفت مر كدوني سن الميسان إسكندن تد كيلوين كاجي كيلوين كبدنا يكسرين هن جركا يقدرين تيون فرور بدن كجفتو إن أدقو أن كذا قاعد توس عاتي ست أدي أدي مهم وتحي لكن واحد في عمر كسنة رعدت وي لوقو تلاقي لي أد ميسان سجني ميسد دتك قار وحي كليهن وحن ربعين عن بيشان إسكندمو 10 كيلو 12 كيلو 14 كيلو ميسان بدل ناس كلمه يدو مركا راعيو قاعدوين انجرين اما قاعدوين سيدو بقل دن وغفق بلادن كاعدمات كيسو حيا لين كرو قفا يوتيوب كسوف لي سنايو مقال كسودو مركا سعوك دها وحا عابي بيو كلول ايو لين سنجبيل ايو وحبو شيغا دي داوين وحبا يسو تدر صدي مركا سوى عابا سوى حدي ميسان كمركا سوى حبادن ايا ايقاد عاي بيشان سوى لها وحا ايقاد عاي 8 كيلو 8 لبا كيلو 8 شان كيلو سكسو جرا وغفك aan qofkiina marka ma la socdo saameynta uu ku yeelanayo dhibaatooyinka uu keenayo marka waxaan rabaa inaan kala saaro sida saxda ah oo miisaanka loo dhimo marka waxaan rabaa inaan idin cadeeyo sida ugu saxsan uguna safetysan oo miisaanka aad iskaga dhimi kartid hadhowna wax dhibaato ah aysan kaa soo gaarin marka koobaad iska ilow waxyaabahan social media la soo geliyo ah biyo kulul cab cusbo ku darso liin cab sinjibiil cab waxyaabahaas dhan iska ilow tan kale iska ilow inaad miisaan badan iska dhintid hal bil gudaheed maxaa dhacay haddii aad tusaale ahaan miisaan iskaga dhintid hal bil gudaheed 10 kiilo iskaga dhintid oo wixii lagu talagalay wax ka badan ah aad iskaga dhintid jirkaagu waxa ku dhacaya dhibaatooyin aad iyo aad u fara badan dhibaatada koowaad waxay tahay markii aad miisaanka iska dhimaysid waxaa qasab ah inaad cunooyinkii aad yaraysid qofka 10 kiilo 12 kiilo rabo inuu iska dhimo waa inuu at least cuntadii wax badan uu ka yarado ama cunno dhan buu ka soo maadhihi karaa sida ugu badan wax yar inuu cuno okay waxa kugu dhacaya markaas maalintaas ma fiicno jirkaaga maskaxdaada ma helayso nutrition uu baahnaaday jirkaaga sidoo kale ma helayo waxa dhuminaysaana ma ahan kaliya miisaan murqaagana waa dhuminaysa sidoo kale waxa kugu dheer uguna daran uguna xun in jirkaaga uu ku dhaco wax la yiraahdo skin loss taasoo inuu ka soo xaro maqaar aad iyo aad u dheer calosha hadday noqoto naasaha hadday noqoto gacmaha hadday noqoto xabadka hadduu noqdo oo markaad finaanada iska siibto adiga aad jirkaaga ka naxdid oo tiraadid maxaa igu dhacay ama shock uu ku dhaco taas hadday ku dhacdana kaliya waxaa lagu xallin karaa in qaliin lagu sameeyo jirkaaga maqaarkaas laga gooyo marka dhibkaas oo dhan ha isku geysan oo yacni jirkaaga dhibaato ha u geysan teeda kale caqabada labaad aqabada labaad markii aad si dhaqso ah miisaan ku dhintid waxay tahay hadhow si dhaqso ah ayuu kuu soo noqonayaa maxaa yeelay goolkaagu adiga wuxuu yahay inaad 1 month ama 2 month aad qabsatid kilooyin aad iyo aad u badan isku ridid kadibna iska joojisid cuntadaad inaad ku laabtid maskaxdaada dib u celi waad soo orday meeshii aad timiday gadaalad u baxday yacni ma ahan waxan haddii aad meesha timaado in waxa loo baahan yahay aad isxil celisada loo baahan yahay maahan tiraahdo okay yani goolkayga waan gaaray waxa walba waa dhamaystay
أنت عندي بقول لابني كم مرة واحد يبعتو جينيسا مسكح هذا تحسوا أتكجر يصير نتريشن كوبهنادي فيتامينس كوبهنادي مينرالات كوبهنادي بروتين كوبهنادي فات كوبهناد كاربس كوبهناد وحول بقى مسكح هذا كوبهناد يجير كهجة مطور كه وجوده كجرا كوبهناي أيات كجرتي ولي بس لو قلت لك هذا كجرتي جير كهجة مركز واحد عايش شوك وحب اللعبة إنه مرقاهج جيجيبيو إنه يعني مس بروت هذه عنو إنه يعني واحد بدنا جير كهجة كل عاي مركز أنت سأكون سنيسي أنت وبالانس جريسنا أنا صمين وحميل برا أنا صمين يعني إسكو أرضا كوجا شوكلي دي بتأس حلو قلت ما ذن أذي جاي أسوك يعني أو أه إنه بقارك مكسوف وران كهلاي أن حلو إني أتقلين أديت هدي أنا قلين أو دين أجير كاس مغارك أسير أتكاي ستيد حلو إنه قف كي ربي إنه ميسان إسكدي ما أتريدت والله ميسان دي مست شلاي دي كل عادي مغارك أنا إيجي صهر راحي تن دي بتأس أنا ويجي ستي مركز كورة ما تليان إن أد ميسان إسكدي تد محايا لجيك اللي يسدو كان يغفير كو نفتا دي واد غربتي لابا وقف كي الرابي انو ميسان كي اسكرد ما ولي بس الساحة ني جباد ما شولا فاليسا قف كان نغف كو قرانا حدو يهي اضو شالي ميسان اسكرد ما يوكو عركو ما انتري دي باتسان كو عركو و حقيق سنيا وحولي هغو ماشان دي باتك سوزو عطو وانا ميسان كي اسكرد من وانا نسك جوغا لكن حقيق بساس ماحا قولو ماذا مركان كو دعاي وكو نتريشنك لغاتيرتا personal training قف كستو experience ولا حاجة training أما ميل بلانكي نتريشن كو حكرنا عيو سيدا صح دا أحو ميسان كاللور دي موحا اي تحي إن أوقفكو كليا دي ميكارا 1 to 2 pounds اسبوعي هذا هو اسبوعي يعني وحالو لجي دا كينا أن pound جراني نمي حواي يعني 0.5 جرام دي ميسا يعني وحوا شامبو قولو جرام إلا إيو هال كيلو أي اسبوعي اسك دي ميكارتا كبادن هدي أوكادو سيف متي أنا ما هو صحيح عارف ما تكاجن حالس أيه خجرا. مركز سؤال هان هدي عن أسبوع اللي يسكديمو هل كيلو بشي وعفر أسبوع وين بشي قدر على مركز أفر كيلو المضيفة. ويل المقبو نبات المقبو تركي عارف ما تيس هو أوكي وحان أنا يوان قرنيا يعني النتريشن كمسك حدو بهندوي هليسا فيتامينس كوب بهندوي هليسا بروتين كوب بهندوي هليسا عنا يوصل لنا عنا يا تركي جينا ما نباتين أيه. وحان يقدر عيو أفر كيلو بشي لكن هذا راح كورا مشي ما حسكريد الله بيتون كيلو سديت كيلو لبعتين كيلو معقول كل ما ماكو حقولة الله إن أنا أردن أردن بالو مجارو تصالح هم ترتن على قدر حياة ترتن كأنه حويها إن أنا جارنو مال أهدي أدوف أديك ماكي أن ترتن كوابلا ولي راح بدل هذي أرضا جفصته يعني السائل ذو أردن أنا كنا وصيره لي حدو أديك كوايو مال فنيان كوي معنا ترتيب كيان كو دافا بوسكي جينو وانجارة صح لكن اذيقا ارغان وحدة ما كو دافتي ديبا لكن سو جيستو واكا قوليست مركز بربرنيقا وحلو سمي اللي بقروب قروب كاسو انا الاقسام ميسان كو ديمان كو اه يو كو انترتيبو ديمان كو يترتيبك يعني وحي نغدين كو اوغفي عن اي ميسان كو دا مركي وكرنا اي كدب وسم ميسان كو صلاوة سيدو كالا وحي نغدين دات سميي good habits good habits waxa wala jeeda cunooyinkii xumaay ma aysan ku laaban maxay yeelay marka tartiib socoto jirka wuxuu la qabsanayaa cuntada wanaagsan hadhow marba marka cuntadan badan marka jirka wuxuu la qabsanayaa cunta wanaagsan oo mar walba cunis ila marka insaan xiriir soo cunta fiican cuntid cuntadan soo la qabsanayo caadi bila noqonaysa laakiin adigii orod ku dhaafay hadhow waxa u baahanaysa cuntadaadi isku dhaxyaacay marka taladeedu waxay tahay hadii aad aragtid inuu miisaan ka dhacayo eh hal ilaa iyo laba pound ka badan ama halkii ka badan hadii isbuuci ka dhacdo qalad aad jiree dib u sax cuntada aad cunaysid iyo diet ka isticmaalaysid meal plan ina leedahay in aad iyo aad muhiim u yahay marka hadii aad ka faa'iido muuqaalkan fadlan channel-ka subscribe sar leena wadaag saaxiibadaada ma sii daqiiq daqiiq kale walaal يلا بسم الله يلا انتين واحد انتين يلا واحد مرة ما شاء الله عليك ريجال محل هذا محل الى هنا ورده على السوق بكم على بكم توني جيم بلاو
احنا قلنا بجيب بلا بحال. انا قلت يعني انا ساعه هنجر يا تساعه بس لا ذا برا ثاني شرعي كي هل والله بلا ده كان 100 دقيقه قولنا عين يا بلا والله. شو تو ان فان سينس كان من اول سالك هو شو رايك فيه؟